ویو تکو جناب منگلا ڈیم نا۔ پہلے تساں ٹاپ نا ویو تکیا ہوا ہے اور ہن میں آئی گیا واں بالکل منگلا ڈیم نے اندر، اور سامنے تساں کی دسن لگیا کہ رش تکو، کیاں کہ پانی جیڑا نا او اس لے بہت زیادہ تیزی نال اپر آئی رہیا ہے، اور تکو کہ جگہ جگہ جیڑا نا او بندے فشنگ آلے جیڑے نا او اتھا موجود ہن۔ جس پاسا وی تساں تکسو نا تے اتھا فشنگ آلے بندے موجود ہن، اے تکو۔ او پارلے کارنر پر تکو، جیڑے جیڑے کارنر اتھے ہن نا، انہاں سارے کارنراں پر جناب بندے بیٹھے ہوئے۔ اے تکو۔ بلکہ اج جیڑا نا چھیویں پلر تک وی پانی اندروں اندر لا گیا ہوا ہے، ایتھے تک چھیویں پلر تک پانی لا گیا ہوا ہے۔ کل اے ساری جگہ پر تھوڑا تھوڑا پانی سی، او اتھا اگے کھلی کے میں ویڈیو بنائی سی، لیکن اج تساں تکو کہ اے سارا ایریا جیڑا نا ڈبی گیا ہوا ہے، اور اس سائیڈ تکو پانی او کتھا لا گیا۔ اے تساں تکنے پے منگلا ڈیم نا ویو، اور اتھوں بیس اچوں اگر میں تساں کی اسلام گڑھ سائیڈ نا ویو کرانا، تے تساں سامنے تکنے پے کہ اس سائیڈ پر اجے وی جیڑا نا کچنگ پروسیس کنٹینیو ہے۔ کافی زیادہ جیڑے بندے نا او اتھا اچھنے نے تکنے واسطے آپوں وی۔ تکنے پے سامنے اتھا وی بندے کھلتے ہن، لوک پکچرز وغیرہ بنانے نا نکے، اور اتھا جیڑا نا تھوڑا گھومنے پھرنے نے اور بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 14 جولائی 2025 اور سوموار نا دن، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر۔ جس طرح کہ تساں جاننے ہو کہ رٹھوعہ ہریام برج اپر انہاں دیہاڑیاں چ دوواں سائیڈاں پر جیڑا ہے او آخری پلر نی جیڑی کٹنگ ہے او سٹارٹ ہے، اور میرپور سائیڈ پر پہلے کم جیڑا کافی سلو سی، لیکن ہن تقریباً اک دو دناں تو جیڑا نا او بہت زیادہ لیبر جیڑی ہے اس پاسا وی لائی ہے، اور کٹنگ پروسیس جیڑا ہے لیٹ نائٹ جیڑا چلنا ہے، اور اس سائیڈ پر جیڑا نا ہن کافی زیادہ کٹنگ ہوئی گئی ہے، اور اسلام گڑھ سائیڈ پر تقریباً 1 فٹ نے راؤنڈ وچ جیڑا نا او کنکریٹ رہی گئی ہے۔ انشاءاللہ بہت جلدی جیڑا نا اسلام گڑھ والی سائیڈ پر جیڑا نا او مکمل ہوئی جاسی۔ اج نے ولاگ وچ تساں کی دساں میرپور سائیڈ، اور جس طرح کہ کل نے ولاگ وچ تساں تکیا سی کٹنگ پروسیس، اور اج وی جناب پہلے تساں کی اج کٹنگ پروسیس دساں کیاں کہ میں پلا پر پہنچی آیا ہاں، اور پھر جناب تساں کی لے کے جلساں بیس وچ، اور ادھروں جناب تساں کی منگلا ڈیم نی جیڑی اپڈیٹ ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ اور جیسے جیسے کم جیڑا ہے او اگے چلسی، انشاءاللہ مزید جیڑی وی اپڈیٹ ہوسی او تساں نال سب تو پہلے شیئر کرساں۔ تساں جاننے ہو کہ کوئی وی اپڈیٹ اتھا ہونی ہے، او چاہے رات نے ٹائم ہووے، چاہے دیہاڑی ہووے، او سب تو پہلے جیڑا تساں ماڑے چینل اپر ہی تکنے ہو۔ تے اسے نال اج نے ولاگ سٹارٹ کرنے آں۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل سبسکرائب کری لوو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سب تو پہلے تساں کی ٹاپ اپروں میں ویو کرائی رہیا واں، تکو جناب منگلا ڈیم۔ اتھوں پل سٹارٹ ہونا وا، اتھوں میں تساں کی ویو کرائی رہیا سائیڈ اپر نا، اور بالکل اینڈ اپروں جیڑا وا اتھوں وی تساں منگلا ڈیم نا ویو تکنے ہو۔ لیکن اے جیڑی ہے نا ڈفرنٹ سائیڈ ہے، اتھوں اے سارا ایریا جیڑا کور نہیں ہونا۔ تساں تکنے پے ہو کہ پانی جیڑا نا بہت جلدی اس سارے ایریے چ آئی جاسی، اور اس سائیڈ وی پانی جیڑا نا کافی اندر آئی گیا وا۔ بارشاں نی وجہ تو جیڑا او گرینری وی بہت زیادہ ہوئی پئی ہے، اور اے سارا ایریا تساں تکنے پے ہو کتنا پیارا لگی رہیا ماشاءاللہ۔ سائیڈ وی تساں تکی لیا ہوا ہے، اور ہن اساں سفر نا آغاز کرساں جناب، بالکل جاساں اینڈ پر، اور تساں کی ادھروں ٹاپ اپروں جیڑا نا کٹنگ پروسیس دساں کہ کٹنگ جیڑی ہے کتھے تکر پہنچی ہے۔ اچھا، ہن جلنے آں بالکل اینڈ پر اور تساں کی دسنے آں کٹنگ پروسیس۔ فائنلی تساں ویو تکنے پے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا، اور جس طرح کہ کل نے ولاگ وچ تساں جڑا کٹنگ پروسیس تکیا سی، اور اج وی جناب تساں کی کٹنگ پروسیس دساں میرپور والی سائیڈ نا، کیاں کہ میرپور والی سائیڈ پر بہت تیز کیتے نے کم۔ کٹنگ پروسیس پہلے تاں بالکل نارمل روٹین ہی سی، لیکن ہے کہ انہاں جڑا ہے بہت تیزی نال کم ہوئی رہیا ہے۔ اور پہلے تساں کی ٹاپ اپروں جس طرح کہ میں تساں کی دسنا ہونا وا کہ منگلا ڈیم نا ویو تکوساں کہ پانی جڑا وا بہت تیزی نال جڑا وا او بالکل پلین ایریا چ پھیلی رہیا وا۔ اور کچھ دناں تک تے جڑا بیس وچوں ویو ہے نا، او بالکل کلوز ہوئی جاسی، کیاں کہ پانی جڑا نا کافی زیادہ پھیلی چکیا وا ہے۔ اج نے ولاگ وچ پہلے تساں کی ٹاپ نا سارا جناب دساں کٹنگ پروسیس، اور پھر جناب تساں کی لئی کے جلساں بیس وچ، اور بیس وچوں جناب تساں کی دساں منگلا ڈیم نا ویو۔ اور باقی اتھے کہہ رونق ہے، کیاں کہ اج کل بہت زیادہ لوگ جڑے نے او فشنگ وی کری رہے، اور جگہ جگہ جناب بندے اپنا شوق پورا کری رہے، کنڈیاں نال جڑا مچھی پکڑنے۔ اور جس طرح کہ تساں پہلے ولاگ وی ماڑے وی تکے، اور اج وی جناب تساں کی دساں کہ بیس وچ کہہ رونق ہے، لیکن پہلے تساں کی دساں جناب ٹاپ نا کٹنگ پروسیس۔ اور اس وچ میں تساں کی یہ دسنا جلاں کہ کچھ بندے ہونے جڑے نویں ماڑا ولاگ تکی رہے ہونے، انہاں کی نہیں پتہ ہونا کہ یہ کٹن کیاں لگے ہوئے۔ تے میں یہ دسنا جلاں کہ یہ جڑا ڈیزائن ہے، یہ پہلے چائنیز بنایا سی اور 2017 وچ یہ آخری جڑی بیم ہے نا، یہ بنتی سی، ٹھیک ہے۔ اور 2017 تو لئی کے اساں کی پتہ کہ 2024 نے اینڈ وچ جناب یہ سارا دوبارہ تو پھر سٹارٹ ہویا، ٹھیک ہے۔ اور ہن 2025 چلن لگیا ہویا ہے، اور اس نا جتنا بھی پروسیس ہے وہ نویں سرے تو ہوئی رہیا ہویا ہے، اور اس نا ڈیزائن جڑا ہویا ہے یہ نواں ہن تیار کیتا ہویا ہے ایف ڈبلیو، اور اس نے وچ جڑا آخری دوئے پلر ہیں جڑے دوواں سائیڈاں نے، انہاں نی جڑی بیس ہے نا، او تھوڑی ڈاؤن کرسن، تاکہ انہاں نا جڑا اپنا نقشہ ہوئے نا، اے اس حساب نال اس کی مکمل کرسن۔ پہلا جڑا نقشہ سی، او مکمل نہیں سی ہوئی سکیا، کیونکہ مڈل وچ جڑا ہوئے، او پلر مزید نہیں بنی سکنے۔ اور جتھا جتنا بھی گیپ تساں تکنے پے ہو نا، اے سارا گیپ جڑا ہوئے، اسے طرح ڈائریکٹ فل ہوسی، اس سائیڈ نے آخری پلر تو اس سائیڈ نے آخری پلر تک۔ اور اگے مزید کس طرح یہ کم مکمل ہوسی، انشاءاللہ تساں کی او بھی دساں۔ اور فی الحال جناب، تکو ہن تساں آخری پلر نی کٹنگ نا پروسیس، اور پھر جناب جس طرح اتھوں ایزی ہو جاساں تو پھر جناب جلساں تساں کی بیس والی سائیڈ پر لئی کے، اور ادھروں جناب تساں کی کمپلیٹ ویو دکھاساں اسلام گڑھ سائیڈ نا بھی سامنے تو، اور منگلا ڈیم نا ویو بھی۔ ٹاپ نی صورتحال تساں کی دسی ہے، کٹنگ پروسیس، اور ہن جائی رہے ہیں بیس وچ، اور تکنے بھی اساں کہ کتنا خراب رستہ ہے۔ ویو تکو جناب منگلا ڈیم نا۔ پہلے تساں ٹاپ نا ویو تکیا ہوا ہے اور ہن میں آئی گیا واں بالکل منگلا ڈیم نے اندر، اور سامنے تساں کی دسن لگیا کہ رش تکو، کیاں کہ پانی جیڑا نا او اس لے بہت زیادہ تیزی نال اپر آئی رہیا ہے، اور تکو کہ جگہ جگہ جیڑا نا او بندے فشنگ آلے جیڑے نا او اتھا موجود ہن۔ جس پاسا وی تساں تکسو نا تے اتھا فشنگ آلے بندے موجود ہن، اے تکو۔ او پارلے کارنر پر تکو، جیڑے جیڑے کارنر اتھے ہن نا، انہاں سارے کارنراں پر جناب بندے بیٹھے ہوئے۔ اے تکو۔ فائنلی اساں ہن ویو تکنے پے او بالکل اینڈ نا، اور میرپور سائیڈ پر جیڑا بیس ہے، او اساں تکی سکنے ہو کہ بالکل پانی جیڑا نا کتھا تکر پہنچی آیا وا، او تکو کتھا بیس ہے۔ اور اتھوں ہن اگر اساں پلر گناں نا تے دو، ترے، چار، پنج، بلکہ اج جیڑا نا چھیویں پلر تک وی پانی اندروں اندر لا گیا وا ہے، ایتھے تک چھیویں پلر تک پانی لا گیا وا ہے۔ اتھوں پانی بہت تیزی نال ہن جیڑا نا بالکل پلین جگہ ہے، اور اس نے اپر تساں تکنے پے کہ بہت تیزی نال پانی جیڑا نا بالکل لیول اپر جائی رہیا ہے۔ تکو، کل اے ساری جگہ پر تھوڑا تھوڑا پانی سی، او اتھا اگے کھلی کے میں ویڈیو بنائی سی، لیکن اج تساں تکو کہ اے سارا ایریا جیڑا نا ڈبی گیا ہے، اور اس سائیڈ تکو پانی او کتھا لا گیا۔ اے تساں تکنے پے منگلا ڈیم نا ویو، اور اتھوں بیس اچوں اگر میں تساں کی اسلام گڑھ سائیڈ نا ویو کرانا تے تساں سامنے تکنے پے کہ اس سائیڈ پر اجے وی جیڑا نا کٹنگ پروسیس کنٹینیو ہے، اور کرین وی تساں تکنے پے ٹاپ اپر، کرین نی مدد نال جیڑا وا سائیڈاں پر جیڑا فولڈنگ ہے او لان لگے ہوئے ہن۔ اے تساں ویو تکنے پے او سامنے اسلام گڑھ سائیڈ نا، اس سائیڈ پر وی کم کنٹینیو ہے، اور میرپور سائیڈ پر کم جیڑا وا بہت تیزی نال جیڑا او ہون لگیا وا ہے۔ جس طرح کہ میں تساں کی کل نے ولاگ وچ دسیا سی، اور اج نا ولاگ وچ تساں سٹارٹنگ وچ تکیا وا سارا کٹنگ پروسیس کہ بہت تیزی نال جیڑا نا میرپور والی سائیڈ پر ہن کٹنگ پروسیس ہوئی رہیا وا۔ اے نال آلیاں زمیناں وچ تکو اتھا تکر پانی لا گیا وا، اے تکنے پے او۔ انہاں زمیناں نے اندر وی جیڑا نا پانی اندر لا گیا، ساریاں نے اندر نمی ہوئی گئی ہے۔ اتھا جیڑا لگیا ہونا سی، ٹینٹ لگیا ہونا سی، جیڑا اتھا بوٹ آلے جیڑے اتھوں لیبر کی پار آر آنے، او وی اتھوں پٹی چھوڑیا نے، تے او تکو کتھا لئی گئے ہن۔ او نظر آیا۔ کیونکہ اس ساری جگہ اچ نا بہت تیزی نال پانی پھیلی جاسی اور کچھ دناں تک جیڑا نا اتھے ٹینٹ تک وی پانی لگا جاسی۔ اے سائیڈ تکنے پے اساں بوٹ جیڑی ہے اے کھلائی وی ہے نے، اور جیڑا ٹینٹ ہے نا انہاں نا، او تکو کتھا لے گئے۔ انہی اے سی کہ انہاں کدھر راتی ستے ہوئے بندہ وچ تاں پانی جیڑا نا تیزی نال انہاں اپر آئی جائے۔ اے تساں بیس وچوں ویو تکنے پے او ٹاپ نا۔ موسم اج نا بہت زبردست ہے۔ کل شامی بھی بارش ہوئی ہے، اس نی وجہ تو جیہڑا نا اج بھی موسم جیہڑا وہ ابر آلود ہے۔ کافی زیادہ جیہڑے بندے نا وہ اتھا اچھنے نے تکنے واسطے آپوں وی۔ تکنے پے او سامنے اتھا بھی بندے کھلتے ہیں، لوگ پکچرز وغیرہ بنانے نا نکے، اور اتھا جیہڑا نا تھوڑا گھومنے پھرنے نے، اور فیملیاں جیہڑیاں ہن او بھی اتھا کافی زیادہ اچھنیاں نے۔ تکنے پے او سامنے اتھا بھی بندے کھلتے ہیں۔ اور پرلی سائیڈ جیہڑی ہے نا، تساں کی جیہڑا میں پہلے دسیا ہوا کہ اس سائیڈ پر تے جناب سارا رش جیہڑا نا، او تے مچھیاں پوڑنے لینا ہی ہے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔